أجري إريتراي سخفاي بالكي لنا مبسعاخ نحلو كم قدمنا أجري إريتراي سخفاي بالكي لنا مبسعاخ نحلو كم قدمنا كما كان يقوم زغبركم تاتل تمر بهذا الشانل باركن لو معنتي حنت حتو كاب حونا لا بحبتم زمتتنا حتو ملس كفتنا سدما ميجرنا نوردوني اكسل بلالنا اب لابتوبنا بلالو جي حفشو رأينا لتا عينت فيرجنالو حدا كاب مايكروسوفت كفت كامباني جزي هذا تقوم له عينت مايكروسوفت سوفتوير له وكا بنات عند حدلينا أو جوجل له جبزي أب معبلات هجرات أب قدام عالم تلاها مزحتو جزء جزي كها تقوم الدخل أب بعل أفريقيا كل جنا ينات أفرجنال له كاب كمبيوترنا كمبيوتر كتساق جروت خل بملك فلاش كير كاريخا وين سي دي جير كخنت نايك أدم من دحر كوين مالتي جن لو معتي أب حفشة وخمي جير كا تجوزه كم يجير كتجوزه ويك خمي جير جوجل كا بنات تتكلم كم أنا مايكروسوفت ريكونس أنا جوجل ناتهم فيرجن كم نا مايكروسوفت إكسل وورد قال لهم أبو خاكم يجير كتتكلم كن رأينا مجمرتنا نفتنا ناب جوجل نخيد أنا كم تكلم على براوزر جوجل كنا مايكروسوفت ندلي مايكروسوفت ندلي مايكروسوفت مستلا زي لوجو ناي مايكروسوفت يا زعدامي تدمتنا مايكروسوفت داتكم تقول ده متعتنا وأنا أتو مالتي وزا مايكروسوفت متعتنا دما زي تشتو ناتهم أدفرتايز قبل تشتو حينت نبرتاتن كله كمتعناي بزن سلسة بزن تقامنا نرين دلنا سلسة لاين خيد ومسكدنا احنا مايكروسوفت هنا دلنا مايكروسوفت 365 وزا مايكروسوفت 365 تقول لنا أتو أو مساعتنا زي ناي مايكروسوفت سوفتوير تشيت قالوا ويب سايت متنا أبزد ما نرين خلينا حجي زت مايكروسوفت تشيت قالوا أبزي نفاميلي ني برايفت دي خالي لخا وكان نشتي بيزنس تلك على هذا لخا وعبي تكال تلك على هذا لخا وي نتمرتي يونيفرسيتي تمرتي على لخا مثلا لنا احنا ولك أو عن فاميلي ني برايفت نا ولك أنا بدي أعطيكم ولا دلينا نبل أبزي أنا أتوزع فاميلي برايفت ولا لا شو بصحتك كمان مرات لنا حنتي كنجزء نخل زي مالتها مايكروسوفت 365 فاميلي تبل عند شعتن عمت نخفل لها كتاب شديشة سبات كتقوم الأخلو كاب حدا كتاب شديشة سبات بحد جيزة دما أب حموشت ديفايس كتكفتو تخل حموشت تليفون كا كانت لابتوبات تلوها حموشت كفتو تخل شديشة سبات دما هتقوم الأخلو زدما أب كمبيوتر كم تسرح نقرأنا أب ماكس أب زناي آيفون operating system وكاب سمارت فون تابلت أب كلهم تسرح نقرأنا أبزها شديشة تيرا بايت ميمور خمسة لو أب كلاود مالتي أب إنترنت سيف تقبر له شديشة تيرا بايت بتعمل بزحي شديشة تيرا بايت ميمور خمسة لو يحبرنا له admit premium function und offline Zugriff زي premium advanced دخون function كم زلون أب online دم offline دم هتقوم تخل إنترنت سيف اللي بوداس offline كتقوم اللي خم تخيل مالتي نتنات كاول كوا حبريتان device نات كان safe كوني بلولو secure كوني بلولو خمسة كاب فيروس كلام تكعت ويك آخر نات كا حبريتاس نبقى لك كم زي كريد بلولو إيميل كتقوم اللي تخليها بزي advertise مالتي بزي advertise إيميل كتقوم اللي تخل زي نشديش سوات كنتقوم اللي تدلينا كم حدا خسر شديش سوات كنتقوم اللي نخل أكهفلا حدا جزء عمته ونخفل تخينا أب عمتي سعن شعتن كش خنكفل نخلينا كا أبزخا ورحة خنكيرون نخلينا ورحة ونحركوا نخا ورحة عصرت قرش نخفلنا زي ما بزت عن تريبون بنلهم عينة سوفتويرات كنتقوم اللهم نخل مالتي تم عند قدستن إحنا بزي نتقوم اللهم تم سلستيهم مايكروسوفت وورد مايكروسوفت إكسل مايكروسوفت باوربوينت مالتي زي متحف نتقوم له زي ناي كم تناي ماتس عينة
ቴምፕሌት ዘለዎ ዶክመንት መግበሪ እዚ ከዓ መብዛሕትኡ ግዜ ንፕረዘንቴሽን ማለት እዩ እዚ ንኢሜይል ናይ መራኸቢ ግሩፕ ከም ዙም ዓይነት በዓል ቲም ገለገለ ዝጥቀምሉ ኣፕሊኬሽናት እውን ካልኦት እውን ኣለዎም ብኡ ማለት እዩ ኦኬ እቲ ሓንቲ ኣማራፂ እዚኣ ካልአይቲ ኣማራፂ ኣብ ታሕትላትና ንሓደ ሰብ ማለት እዩ ንውልቀይ እዚኣ ጥቀም ማለት እዩ ናይ ሓደ ሰብ ንበይነይ ስለ ዝጥቀመሉ እዚኣ ከዓ ዓመታዊ ኮይና 67 ቅርሺ ንኸፍለሉ ኣብ ዓመት እንድሕር ወርሓዊ ኮይኑ ከዓ 7 ቅርሺ ማለት እዩ 7 ዩሮ እዚ ከዓ ንሓደ ሰብ ክጥቀመላ ዝኽእል ከምቲ ናይቲ ልክዕ ድማ ኣብ 5 ዲቫይስ ክትጥቀመሉ ትኽእል ኣብ ሓንቲ ግዜ ማለት እዩ 5 ዲቫይስ ክትጥቀመሉ ትኽእል ኣብ ኩሉ ዓይነት ኦፕሬቲንግ ሲስተም ድማ ትጥቀመሉ ኣብ ኮምፒውተር ኣብ ማክስ ኣብ ስማርትፎን ታብሌትስ ከዓ ድማ 1 ቴራባይት ጂጋባይት 1 ቴራባይት ሚሞሪ ኣለዎ ብጣዕሚ ብዙሕ 1 ቴራባይት ንሓደ ሰብ ማለት እዩ እቲ ኣፕሊኬሽን ድማ ፕሪሚየም ፋንክሽን ኣለዎ ኦፍላይን ብዘይ ኢንተርኔት ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ልክዕ ከምቲ ናይቲ ድማ ናትካ ውልቃዊ ሓበሬታ ይዝርጋሕን እዩ ካብ ቫይረስ ሰኪር ዝኾነ ኢሜይል ብዘይ ኣድቨርታይዝ ድማ ክትጥቀመሉ ትኽእል ኢሉ ድማ ካልአይቲ ኣማራፂ ድማ እዚኣ ንሓደ ሰብ ትኾንካ እዚኣ ወላ ዋጋ ሓስር ወላ እውን እቲ ሓደ ትጥቀመሉ ትኾንካስ ከምቲ እዚኣ ትገዝእ ማለት እንድሕር ኣብ ፋሚሊ ትጥቀመሉ ትኾንካ ብዙሓት ትኾንካ ካብ ሓደ ንላዕሊ ትኾይኑ ግን እዛ ላዕለወይቲ ተሓይሽ እትከፋፍላ ከከም ክስታይ ኣነ ብውልቀይ እንድሕር ናይ ዓመት ከፊልካ ይሓስር ገንዘብ ናይ ዓመት ተኸፊልካ ይሓስር ምክንያቱ ኣነ 7 ዩሮ ይኸፍል ኣለኹ 7 ዩሮ ብዓመት ዳርጋ 84 ዩሮ ክኸውን ኣሎ ኣነ ብወርሓዊ ስለ ዝኸፍሎ ብዓመት እንድሕር ከፊልካ ግን 69 ትኸፍል ኣብዚ ከዓ ልክዕ ከምኡ እዩ ኣብ ዓመት እንድሕር ከፊልካ 99 ትኸፍል እንድሕር ወርሓዊ ኮይኑ ግን 10 ቅርሺ ንወርሒ ማለት እዩ ኣብ ዓመት 120 ንኸውን ማለት እዩ ኦኬ ካልእ ኣማራፂ እንታይ ኣለና ኣብ ጉግል እዚ ክሮም ከፊተ ዘለኹ ጉግል ኣብዚ ምስኣተና ኣብዚአን ነጥቢ 6 ነጥቢ 9 ነጥቢ ኣለዋ ኣብዚአን ነጥቢ ምስኣተና ናይ ጉግል ልክዕ ከም ናይ ማይክሮሶፍት ሶፍትዌር ኣለዎም ግን እዚ ናይ ጉግል ኦንላይን ጥራይካ ክትጥቀመሉ ትኽእል ኦፍላይን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ብናፃ ኢሜይል ጌርካ ጥራይ ተኣቱ ሽዑ ትጥቀመሉ ማለት እዩ እሱ ድማ ኣብዚአን ምስኣተና ንታሕቲ ንወርድ ንታሕቲ ምስ ወረድና ኣብዚ ዶክስ ሺትስ ዝብል ዘሎ እዚ ክልቲኡ ልክዕ ከም ናይ እዚ ዶክመንት ከም ወርድ ማለት እዩ ማይክሮሶፍት ወርድ እዚ ሺት ድማ ከም ኤክሰል ማለት እዩ ስላይድስ ኣብ ዝንህለና ልክዕ ከም ናይ ፓወርፖይንት ክትጥቀመሉ ትኽእል ማለት እዩ እዚ ኣቲና ግዜኡ ክንሪኦ ኢና ንኣብነት ኤክሰል ኣቲና ክንሪኦ ኢና ከመይ ይመስል እዚ ከም ኣብነት ሬዲ ሜድ ዝኾነ ኣብነት ንህለ ልክዕ ከምዚ ጌርና ንቁፅርታት መመስገቢ ናይ ፋይናንስ ኣልፋቤት ክላስ እዚ ናይ ጉግል ስቶክ ማርኬት እዩ ዘርእየና ዘሎ ከም ኣብነት ማለት እዩ እዚ ናይ ስቶክ ማርኬት ከመይ ጌርና ኣብ ኤክሰል ኣብ ዝሓለፈ ርኢና ነርና ግራፍ ክንሰርሕ ንኽእል ኢና ቁፅርታት ከምዚ ሂብና ንኣናላይዝ ክንገብር ንኽእል ኢና እዚ ድማ ሓደ ካብኡ ድማ ናይ ጉግል ስቶክ ማርኬት እዚ የርእየና ኣሎ ማለት እዩ ካልአይቲ ታዶግ ትብል ዘላ ኢና ንሪኣ እሳ ከዓ ልክዕ ከም ማይክሮሶፍት ትሕፈሉ ትኽእል ማለት እዩ ታዶግ ትብል ዘላ ድማ ምስ ከፈትናያ ልክዕ ከምዚ ናይ ማይክሮሶፍት ወርድ ዝኾነ ቃላት ክንፅሕፈላ ንኽእል እናትና ሌቨን ስላውፍ ድዩ ወይ ካልእ ነገራት ክንፅሕፈላ ንኽእል ማለት እዩ ኦኬ እምበኣርከ ሎማዓንቲ ዝበልክዋ መደብ እዚኣ እያ ነይራ ናይ ወትሪ ተኸታተልቲ ናይዛ ቻናል ክትኮኑ እንድሕር ደሊኹም ንዓይ እውን ደገፍኩም ክትርእዩ እንተደሊኹም ኣብዛ ታሕቲ ኣቲኹም ሳብስክራይብ ኮመንት ላይክ ኣይትሕመቑ ዝመፅእ ይራኸበና ሰናይ ቀነ